رب العالمين. اللهم اغفر وارحم واعف وتكرم وتجاوز عما تعلم، فإنك تعلم ولا نعلم، إنك أنت الله الأعز الأكرم. السلام عليكم. نحكي لكم القصة كي صراتنا. خرجنا مع la marina مع 4 تاع العشيه، ب4 تاع les jet-skis، 5 تاع الناس، كل واحد عنده jet ski، وغير في واحد jet ski اللي هما زوج. مشينا ل Cap de l'Eau، صورنا شوية في Cap de l'Eau وكملنا في سيد البشير، كلينا شوية حوت في سيد البشير ولينا قلبنا على طريقنا. من مولين في Cap de l'Eau، les jet-skis بقاو يسينياليو، ما بقالناش l'essence بزاف. كنا غاديين ساهتين la marina، كانت يمكن 7:30، ظلامت الدعوه، la marina تلفت لنا، les rochers وكاع ما بقاوش يبانوا لنا. غاديين ساهتين غير دخلنا الجزائر، دخلنا l'Algérie. من دخلنا l'Algérie، واحد الزوجة كحلة جات. من جات بغات كانت تدخل فينا ودير les zigzags. ولات مشات، حنا مشينا عليها وهما مورانا. خويا حدايا، قلت له واش قالوا لك؟ لحقاش هو كان يهضر معاهم. قلت له واش قالوا لك؟ دار لي غير هاك، ما بغاش يهضر، دار لي غير هاك، زعما رحنا هاملين نروحوا للسعيديه. غاديين وال rafale بقى يلغى. صاحبي اللي راه مقبوض في الجزائر عطاوه رصاصة ودخلوا به بال zodiac وهزوه، وخويا وصاحبي عبد العالي اللي ماتوا ضربهم خمسة تاع القرطاسات. وانا كنت معاهم، منعت بالرصاص، انا ما قاسونيش. قعدت فوق ال jet-ski، طاح لي en panne، كلشي طحنا en panne. انا طحت en panne حدا خويا، شوية بعيد عليا بواحد 100 متر. قعدت فوق ال jet-ski واحد نص ساعة ولا ساعة نستنى، ما كاين والو. ال jet-ski بقى يديني، الريح كان يديني ل Port-Saï، كان يدخلني للجزائر. خفت على يوليو يتيريو عليا، نقزت من ال jet-ski وبقيت نعوم، قابض ال jet-ski بيد ونضرب بيد باش نقرب للسعيديه. خفت، نضرب ونريح شويه، نولي نضرب ونريح. واحد الساعة ولا نسمع واحد الموتور جاي حدايا. شفت la marine royale تاع السعيديه جاو حدايا من البعيد. بقيت نريش لهم. ضربوني هكا بالضوء، شافوني، قالوا لي فين الاخرين؟ وريتهم الاخرين. قال لي واصبر هنا، حنا جايين. مشاو لل jet-ski اللي كان راكب خويا وعبد العالي، تلاقاو خاوي. فتشوا هكا واحد الدقيقة ب l'ampoule، ما كاين والو. ولاو عندي، علقوا ال jet-ski بعدا تاع خويا اللي مات، علقوه، ربطوه مع ال zodiac تاعهم. ولا عاود جا عندي، ربطوه وطلعت معاهم في ال zodiac، ومن تما مشينا روحنا la marina وخلينا كلشي هكا. ما فهمتش علاش تيراو علينا، حنا كنا هاملين، هملنا و l'essence ما باقيناش، وهما دايرين في راسهم حنا جايين حراقه ولا جايبين la drogue، ولا حنا خاطينا، كنا جايين غير vacances. هملنا، قدر الله هملنا، ظلمت علينا الدعوة وهملنا. باش يريدوا حدانا، يقولوا لنا راكو هاملين روحوا، ولاو راكو غالطين روحوا. هما جاو دخلوا فينا بال zodiac نتاعهم وبداو بال rafale. يعني بعدت ونسمع ال rafale، قاسو صاحبي وقاسو خويا، قاسو خويا قيسي بلال ومشاور عز الدين، قتلوهم مساكين. دابا واش انت شفتهم كي داو الاخرين هذوك الجوج؟ شكون هما؟ الاخر اللي داوه. لا، ما شفتهمش، الحقيقة الظلمه. كنت نزقي اسماعيل ما يجاوبش. بصح خويا قبل ما يسكت لي الموتور ال jet-ski، بقيت نزقي بلال عبد العالي، ما يجاوبوش. 5 دقائق ولا جاوبوني، بصح غير واحد الصوت غير رقاق oui، ونسمع تشكش، طاحوا في الماء، لحقاش كانوا مبليسين، ça y est ماتوا. وعاود عبد العالي هو الاول، بلال خويا طاح والزاوج طاح عبد العالي. كنت نزقي بلال عبد العالي وجاوبني عبد العالي، دار لي غير oui وطاح في الماء. نسمع الموجه هذا ضربت وال jet-ski بقى هكا يضرب بالقمره. كنت نشوف انا هذاك ال jet-ski وهما مساكين طاحوا. يعني واحد طاح خرج في المغرب؟ واحد خويا بلال قيسي خرج السعيديه، تلاقاه غير واحد كان يصيد بواحد ال zodiac تلاقاه، وصاحبي عبد العالي مشاور في الجزائر في واحد la plage يقولوا لها بالوما ولا ما نعرف، بورساي ولا بورساي بالوما. بالوما، تلاقاو في الشط مسكين. لازم اجركم اسيدي. امين امين، الله يرحم.